इसके बाद एक नौजवान शायर जनाब सिप्त हसन कलीम से गुजारिश करता हूँ कि आप, मुझे उम्मीद है कि आज का ये हुसैनी मुशायरा है, बाकी मुशायरों से अलग है, इसलिए शायरों को चाहिए अपना पूरी एनर्जी आज खामिस आले एबा और शहीदाने करबला पर कुर्बान करें। बाकी के मजलिसों में जिस तरह हम अपना कलाम पेश करते हैं, इससे ज़्यादा आज एक मौका है खराज अकीदत पेश करने का मौला और उनके रफ़ाए कार का। शुक्रिया। सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صدر محفل علماء کرام بزرگ شعراء عزاداران آغا عبداللہ حسین آپ سب کے خدمت میں بہت بہت دعا سلام عرض ہے نیشکوت پو کا صادق لپتا سونسو تین سوک حضرت میدو پت مگر چپک شنیوخ لسمن مت یدان جواب اس نجو آج سے پانچ سال قبل ایک کلام لکھنا شروع کیا تھا دیتا نا بن ترکتا زیس پنجو معاشرے کے حوالے سے چاہ زمینہ درد دل کے پواستے پیدا کیا انسان کو ذرے ورنہ طاعت کے لئے کچھ کم نہ تھے کر رو بیان دو فری اسنگی زرمو ایک حچک دیتا ناز بیس پنجو دیتا نا بن آغا چا ٹوکتا زیس پنجو در این آغا دے کر سخت سکھوں سے نخصان انشاءاللہ کمپلیٹ مسوں سے دیا جاکچنگیاں آغا سخت سکھوں چنجو انشاءاللہ اصلاح معاشرہ خاطر اردی شاعر ازر اندو جو چلو حسین کی تقلید بھی کرے کوئی چلو حسین کی تقلید بھی کرے کوئی کہ صرف سوگ منانے سے کچھ نہیں ہوگا اٹھو کہ ہم بھی جھکا دے کسی یزید کا سر لہو کے عشق بہانے سے کچھ نہیں ہوگا وانا اسی کو ملحوظ نظر رکھتے ہوئے بلتی نک دیتا نا بنغا درمیان بنغا بسے ایتی خدمت لار از بیت جو نرولا کوینچی مک ملپا غنی لار گد دینام زینو نرولا کوینچی مک ملپا غنی لار گد دینام زینو حسینی فچوینچی لستان ما یزیدی بد دینام زینو حسینی فچوینچی لستان ما یزیدی بد دینام زینو بیجوخ دوب جوخ پا لافتاس نار چوسمن کن پا تواسون سے بیجوخ دوب جوخ پا لافتاس نار چوسمن کن پا تواسون سے دوسے میتاق پا اسلام می دوسے منتق پا تا اسلامی مدنا مد دینام زینو بیجوخ دوب جوخ پا لافتاس نار چوسمن کن پا تواسون سے دوسے منتق پا تا اسلامی مدنا مد دینام زینو ملی احمو لی احمو منتق کن سلی تاقی میون اس ملپا ملی احمو لی احمو منتق کن سلی تاقی میون اس ملپا چوسی رمپینو نا رنچک کری کھانش نید دینام زینو پیدا صاحب یہاں میں سنگیس نگیس پیدون گولا کسل بیون سے حاجی پیدا وزیر صاحب پیغینو چرگولا جوکفی چونی کرگیب سی مومن پوس پیغینو چرگولا جوکفی چونی کرگیب سی مومن پوس ستاس کیون نار رشوت پو ممانگ مو زید دینام زینو شازده جو چوسی نا لیگی گرد جوخ نان پاسون سے احتوس نتوخ مانگ پوا چوسی نا لیگی گرد جوخ نان پاسون سے احتوس نتوخ مانگ پوا حسینی اسمان پسکیور چاہما خدا صاحب جد دینام زینو حسینی اسمان پسکیور چاہما خدا صاحب جد دینام زینو فچوخ لالے گی بزرلوخ چند نچوسپا فچوے میچونگی سی فچوخ لالے گی بزرلوخ چند نچوسپا فچوے میچونگی سی دیت چاہما چوسپا لالے گی پلو پاں فچد دینام زینو دیت چاہما چوسپا لالے گی پلو پاں فچد دینام زینو سری مشوخ جو چوخ لالے گی بزرلوخ چند نچوسپاف چوے میچونگی سی دیت سحما چوسپو لالے گی پولو پانف سید دینام زینو دوسے چوسپو پس نینگی چھران پو کھان جواب اینو تھے جو دوسے چوسپو پر رنچان سونگ پی دی نان پا سیاست پوز دوسے چوسپو پر رنچان سونگ پی دی نان پا سیاست پوز اتا نابو ککا پونو نسنین دون فید دینام زینو اتا نابو ککا پونو نسنین دون فید دینام زینو مینا برلا حقی لمپینو گمباف تن مس پیو کھن کن مینا برلا حقی لمپینو گمباف تن مس پیو کھن کن تسی دا جالی جاری تھیا تسی چامر گد دینام زینو
جاری بلتیس کتی نو تکیل ازر چنجو مینا برلا حقی لمپے نو گمبا تن مس پیو کھن کن تسی دا جالی جاری پیا توسی چام گرد دی نمزے نو نروت یاد سے تھمین کیوں نا مینا برلا حقی لمپے نو گمبا تن مس پیو کھن کن تسی دا جالی جاری پیا توسی چام گرد دی نمزے نو ٹوڑو یاد سے زدامن چھونا ندنگ دیت سے زدامن چھونا ٹوڑو یاد سے تھمین چھونا انسیجو ٹوڑو یاد سے تھمین چھونا ندنگ دیت سے زدامن چھونا دارون یونا بیارد مغمو ملا مبرد دی نمزینو دارون یونا بیارد مغمو ملا مبرد دی نمزینو ٹوڑو یاد سے تھمین چھونا ندنگ دیت سے زدامن چھونا دارون یونا بیارد مغمو ملا مبرد دی نمزینو سکھت پو سا گتی نگ پو گتی دکھ سے سفر پیکھا سکھت پو سا گتی نگ پو گتی دکھ سے سفر پیکھا کھتی مکسنگ یغت زر بوں لچونچا رد دی نمزینو کھتی مکسنگ یغت زر بوں لچونچا رد دی نمزینو سنگ سی پسان پوچھوا انجو یودا کھنگلا خبر چنگ لے کلیم لکھ پو گتی تھوں سے یودا کھنگلا خبر چنگ لے کلیم لکھ پو گتی تھوں سے تسی چہما امامی سنگ لچام سے چھت دی نمزینو تسی چہما امامی سنگ لچام سے چھت دی نمزینو نرولا کنچی مک ملپا غنیلا گد دی نمزینو حسینی شوینچی لس سنگما یزیدی بد دی نمزینو بر محمد آل محمد صلی اللہ علیہ وسلم صلی علی محمد و آل محمد يا رب العالمين يا